شک تو رہا ہے, خوف عمرانیت سر چڑھ کے بول رہا ہے, کیا بات ہے ننسو کی ملنے کے باوجود بھی کنٹینر؟ خوف عمرانیت کیا, خوف انسانیت ہو گیا, اتنے انسان نکل کے آئیں گے کہ ان کی طبیعت صاف ہو جائے گی, یہ کنٹینر کیا روکتے ہیں؟ آپ کنٹینر سے نہیں رکنے والے؟ نہ, پہلے سنجانی پہ رکا تھا, وہاں بھی موجود تھا, کتنے کنٹینر لگائے تھے, یہ کون سا رکے گا؟ ہم تو یہ سن رہے تھے حکومت کہہ رہی ہے عمران خان ڈن اینڈ ڈسٹڈ, عوام کے ساتھ مقبول نہیں ہے, تو پھر یہ کنٹینر لگانے کی کیا مجبوری ہے ان کی؟ آپ نے صحیح کہا, حکومت ڈسٹڈ بھی ہے اور ڈن بھی ہے, ڈن بھی ہے ڈسٹڈ بھی ہے. آئیے آپ چل رہے ہیں جان سر, بے شمار بے شمار. کراچی سے کتنا سفر کر رہے ہیں؟ بے شمار بے شمار. کراچی سے کتنا سفر ہوا ہے ابھی آپ کا, کب پہنچے ہیں آپ؟ ابھی پہنچے بالکل. میرا سفر تو اس دن شروع ہوا تھا جب 5 اگست ہوئی تھی, اور اس دن ختم ہوگا جب میرا لیڈر میرے ساتھ کھڑا ہوگا. ٹھیک ہو گیا. شمیم صاحب ہمارے ساتھ موجود ہیں, آپ کے سامنے تھوڑا سا بیٹا اس طرف آئیں, آپ دیکھ سکتے ہیں فردوس شمیم صاحب کہہ رہے ہیں کہ کنٹینر سے رکنے والا نہیں ہوں میں, اور وہ کنٹینر عبور کرنے جا رہے ہیں. وہ کہہ رہے ہیں کہ ہم کنٹینر بھی لگا لیں, آپ جو مرضی لگا لیں, ہم لوگ جائیں گے. فردوس شمیم صاحب کے چلتے بھی ہیں. اور السلام علیکم میم, کیا لگتا ہے آپ کو جلسہ ہوگا؟ جی جلسہ شروع ہو گیا ہے. جلسہ شروع ہو گیا؟ ہاں جی جلسہ شروع ہو گیا. روکو گے وہی جلسہ ہوگا. میں نے آپ کو کہا تھا کہ فردوس شمیم صاحب ادھر سے آ جائیں, ادھر سے آ جائیں. میں نے کہا تھا آپ کو پہلے مینار پاکستان میں جلسہ ہونا تھا, اب پورے لاہور میں ہونا ہے جلسہ, کیا کہیں گی آپ میم؟ ان شاء اللہ تعالیٰ جلسہ ہوگا, لاہور کی ہر گلی ہر جگہ ہر چوک ان شاء اللہ تعالیٰ خان کا جلسہ ہوگا. خان کے لوگ لاہوری اپنے ووٹ کی حفاظت کے لیے جو ہم نے 8 فروری کو دیا, صبح جوگ در جوگ نکلیں گے. صبح کیا ابھی ہی جلسے کا عالم ہے الحمدللہ. ابھی ہماری اور بھی بہت ساری خواتین آگے ہیں, مرد آگے ہیں, یہ ہمارے لیڈر بھی ہمارے ساتھ ساتھ ہیں. 3 کلومیٹر ابھی ہے فاصلہ, ہم چلیں گے. ہم نے سوابی کا جلسہ 7 کلومیٹر پیدل چل کے بھی طے کیا. یہ تو کچھ بھی نہیں, یہ تو میرا اپنا شہر ہے لاہور, اس میں تو ہمیں کچھ بھی نہیں. ایک دفعہ پہلے سنگجانی پہ ہمیں منڈی مویشیاں دیا, انہوں نے ہمارا پورے کا پورا سٹیمنا آزمایا, اور آج پھر انہوں نے منڈی مویشیاں دیا ہے آج لاہور کا انہوں نے, اور ہمارا ایک دفعہ پھر سٹیمنا آزما رہے ہیں. لیکن ہم آپ ضدی بڑھے نہیں ہے, نہیں آپ ضدی بڑھے, اب ان کو سمجھ آ گئی ہوگی. ایک خان اندر بیٹھا ہوا ہے اور کتنے خان باہر ہیں, کتنے خان, کیا بات کیا آپ نے, باہر ہیں, ایک خان اندر ہے اور 22 کروڑ خان باہر ہیں. ان سے خان ایک نہیں جیل میں سنبھالا جا رہا, اور یہاں پہ 22 کروڑ خان باہر نکلے ہوئے ہیں. یہ ان کی بھول ہے کہ اب یہ عوام اندر بیٹھ جائے گی. پاکستان اور دنیا بھر میں اردو سمجھنے اور بولنے والوں کو آغاز ایک سروے کا سلام. مینار پاکستان این او سی نہیں ملی, لیکن ملی تو کانے میں ملی. لیکن ناظرین کرام, کانے پر بھی این او سی لگانے کے باوجود, یعنی تقریباً بھی مینار پاکستان سے کانے کا سفر جو ہے وہ تقریباً بھی 30 کلومیٹر کا ہے. لیکن ناظرین کرام, میرے سامنے آپ دیکھ سکتے ہیں خوف عمرانیہ کہ ہر جگہ کنٹینر ابھی سے لگنا شروع ہو چکے ہیں. یہ دیکھیے گا سامنے آپ کہ وہ رستہ بھی اگر آپ کانے کے پاس بھی جائیں تو وہ بھی کنٹینر لگا کے بند کر دیا گیا. اب ذرا ایک منٹ ذرا آئیے گا, یہ بھائی ہمارے پاس ذرا بڑے پیارے سے ہیں, کہاں سے آئے ہیں میرا بھائی, کہاں سے آیا ہے؟ لاہور سے آئے ہیں. اور کدھر سے ہیں؟ لوڈ کرنے آئے ہیں ادھر گاڑی. لوڈ کرنے آئے تھے؟ یہاں پر آئے تھے, کہاں آئے تھے؟ نہیں ادھر نشاط میں آئے تھے لوڈ کرنے, ادھر سے لے کے آئے گھما کے ہمیں. پولیس والے لے آئے؟ ہاں ہاں پولیس والے. کیا کہا پولیس والوں نے؟ پولیس والوں نے تو ابھی کھڑا کیا, میں تو کچھ نہیں کہا ابھی. مطلب آپ کو کہا کہ ادھر لگا دو؟ ہاں لگا بس. تو آپ کا نقصان نہیں ہو رہا ایسے؟ نہیں نہیں, ہمارے مالکوں کو پتا ہے نا ہمارے. اچھا مالکوں کو پتا ہے آپ کے. ویسے مال کہاں لے کے جانا تھا آپ نے؟ کراچی. کراچی لے کے جانا تھا. اب تو یار ڈیلے تو ہوگا نا؟ نہیں خالی ہے ابھی. ہم اچھا ابھی خالی ہے, لیکن ٹرک وہ جا رہا تھا ادھر پہ کراچی کے لیے. آپ کو ادھر پہ لے آئے ہیں؟ لے آئے. آپ ہیں کہاں سے ویسے؟ لاہور کے ہی ہیں؟ نہیں. کہاں کے ہیں آپ؟ میلسی. میلسی کے ہیں؟ ٹھیک ہے. آپ خیریت سے ہیں؟ اللہ کا. ٹھیک ہو گیا جی. ناظرین کرام, آپ دیکھ سکتے ہیں یہ پہلا جناب کنٹینر آپ کا آ جائے گا, یہ دوسرا. السلام علیکم بھائی جان, آپ کہاں سے ہیں؟ لودرا سے. لودرا سے ہیں آپ بھی, ماشاء اللہ صاحب سلام تو کریں. ادھر آئیں ذرا, آپ کا بھی ٹرک ہے؟ ہاں آگے والا ہے. آگے والا کنٹینر ہے جو لگا ہوا ہے؟ نہیں نہیں, اس سے آگے والا کنٹینر ہے. تو آپ کا کنٹینر کہاں جا رہا تھا؟ یہ ہم جا رہے تھے برکی انٹرچینج میں لوڈ کرنے کے لیے رات کو. آپ کا اندر تھا سامان؟ نہیں خالی تھا, لوڈ کرنے جا رہا تھا ابھی. ابھی لوڈ کرنے جا رہے تھے تو پھر کیا ہوا؟ روک لیا گاڑی رات 2 بجے اور 4 بجے صبح. اوئے ہوئے, نقصان ہو رہا ہے پھر اس سے تو. نقصان ہو رہا ہے, جھاڑی ٹوٹ رہی ہے مال کو. تھوڑا سا بیٹا ادھر آئیں, تھوڑا سا ادھر آ جائیں. بہت نقصان ہو رہا ہے. ہاں بہت نقصان ہو رہا ہے. تو پولیس والوں نے کیا کہا آپ کو؟ پولیس نے بولا بھائی گاڑی کھڑی کر دو, میرے کو گاڑی چاہیے, راستہ بند کرنا ہے ہمارا. بدماشی وقت دکھا رہے ہیں بس؟ ہاں بدماشی دکھا رہے ہیں, گاڑی کھڑی کر دو بس, اور کوئی بات نہیں مان رہے. بھائی آپ کا نام کیا ہے؟ اقبال. اقبال بھائی کتنا نقصان ہو رہا ہے, آپ تو چلاتے ہیں. ڈیلی کا مالک کا 15,000 روپئے نقصان ہو رہا ہے, 10-15,000 روپئے جھاڑی ٹوٹ رہی ہے اس کی مالک کی. ہماری تنخواہ ہے, روٹی خرچہ ہمارا ہے 45,000, روٹی خرچہ 45,000, تنخواہ 90,000 روپئے مہینے کا. آپ ہیں کہاں سے بھائی؟ لودرا سے ہیں. لودرا سے اور جا کہاں رہے تھے لوڈ کرنے؟ برکی انٹرچینج پہ جا رہے. اور برکی سے پھر آگے کہاں جانا تھا؟
कराची में जाना था। कराची जाना था आपने, अब डिले हो गया सामान, अभी जाओगे लोड करने के लिए? अब गाड़ी और अब निज़ाम ऐसा है कि अभी पैसे मिलेंगे नहीं मिलेंगे ये भी अभी एक सवाल है। ये कुछ नहीं बोल सकते हम लोग, ये कुछ नहीं बोल सकते ना। बहुत शुक्रिया भाई, बहुत शुक्रिया आपका। अच्छा ये देखते रहिएगा आप। सलाम अलैकुम जी, कहाँ जा रहे हैं आप? ਅਸੀਂ ਜਨਾਬ ਜਲਸੇ ਚ ਆਇਆ ਸਿਆਲਕੋਟ ਤੋਂ, ਮੈਂ ਜਨਰਲ ਸੈਕਟਰੀ ਹਾਂ ਤਹਿਸੀਲ ਸੰਭੜਿਆਲ ਤੋਂ। ਸਰ ਜੀ ਇਹ ਕੀ ਹੋ ਰਿਹਾ, ਨਾ ਤੁਹਾਨੂੰ ਮਿਲੀ ਉੱਥੇ ਲਾਹੌਰ ਦੇ ਮਿਨਾਰੇ ਪਾਕਿਸਤਾਨ, ਲੇਕਿਨ ਇੱਥੇ ਮਿਲੀ ਤੇ ਇਹਨਾਂ ਦਾ ਖੌਫ ਨਹੀਂ ਖਤਮ ਹੋ ਰਿਹਾ? ਜਨਾਬ ਇਹ ਇਮਰਾਨ ਖਾਨ ਕੋਈ ਇੰਨੇ ਡਰੇ ਨੇ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਰਾਤ ਖਾਬ ਵਿੱਚ ਇਮਰਾਨ ਖਾਨ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਹੈ। ਇਮਾਨਦਾਰੀ ਦੀ ਗੱਲ ਹੈ ਕਿ ਪਾਕਿਸਤਾਨ 'ਚ ਹੋ ਰਿਹਾ ਜਿਹੜਾ ਹਾਂ 70 ਸਾਲ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਵੇਖਿਆ ਹੀ ਨਹੀਂ, ਇਹ ਲਾਜਵਾਬ ਕੰਮ, ਲਾਜਵਾਬ ਬੇਈਮਾਨੀ ਦੇ ਮਾਹਿਰ ਮਾਸਟਰ ਹੋ ਗਏ ਨੇ। ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਅੱਗੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਸ਼ਰਮ ਆਉਂਦੀ ਸੀ ਕੋਈ ਨਜਾਇਜ਼ ਕੰਮ ਕਰਦੇ ਆ, ਲੇਕਿਨ ਹੁਣ ਤਾਂ ਨੰਗੇ ਨੱਚਦੇ ਨੇ, ਪਰ ਇਹਨਾਂ ਨੂੰ ਸ਼ਰਮ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਨੰਗੇ ਨੱਚਦੇ ਪਏ ਨੇ ਨਜ਼ਰ ਹੀ ਨਹੀਂ ਆਉਂਦੇ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਨਜ਼ਰ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਪਿਆ। ਇਮਰਾਨ ਹਾਂ ਵਾਹਦ ਆਦਮੀ ਜਿਹੜਾ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਜੰਗ ਲੜਦਾ ਪਿਆ ਬਿਲਕੁਲ, ਔਰ ਇਹ ਜਹਾਦ ਕਰਦਾ ਪਿਆ। ਅਸੀਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਪਾਕਿਸਤਾਨ ਬਚਾਉਣ ਵਾਸਤੇ ਇਮਰਾਨ ਖਾਨ ਦੇ ਨਾਲ ਹਾਂ। ਇਮਰਾਨ ਖਾਨ ਦਾ ਇਕੱਲੇ ਦਾ ਫਰਜ਼ ਨਹੀਂ ਬਣਦਾ, ਹਰ ਸ਼ਹਿਰ ਦਾ ਫਰਜ਼ ਬਣਦਾ। ਜਦੋਂ ਐਡੇ ਨੰਗੇ ਹੋ ਕੇ ਐਸਟੈਬਲਿਸ਼ਮੈਂਟ ਅੱਗੇ ਆ ਗਈ ਹੈ, ਐਡੇ ਨੰਗੇ ਹੋ ਕੇ ਸਾਰੇ ਅਦਾਰੇ ਆ ਗਏ ਨੇ ਕਿ 17 ਸੀਟਾਂ ਸਿਰਫ ਨੂੰਦੀਆਂ ਨੇ ਜਿਹੜੀਆਂ ਪਾਕਿਸਤਾਨ 'ਚ ਗੌਰਮੈਂਟ ਕਰਦੀਆਂ ਪਈਆਂ। ਬਿਲਕੁਲ, ਨਵਾਜ਼ ਸ਼ਰੀਫ ਆ ਰਿਹਾ, ਮਰੀਅਮ ਆ ਰਹੀ, ਸ਼ਬਾਜ਼ ਸ਼ਰੀਫ ਆ ਰਿਹਾ, ਸਾਡੇ ਸਾਨੂੰ ਡੁੱਬ ਮਰਨਾ ਚਾਹੀਦਾ ਕਿ ਸਾਡੇ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਜਿਹੜੀ ਹਕੂਮਤ ਹੈ ਸਾਰੀ ਹਾਰੀ ਹੋਈ ਹਕੂਮਤ ਹੈ, ਔਰ ਐਸਟੈਬਲਿਸ਼ਮੈਂਟ ਦੇ ਸਿਰ 'ਤੇ ਬਹਿ ਕੇ ਹਕੂਮਤ ਕਰਦੀ ਹੈ ਬਈ, ਔਰ ਸ਼ਰਮ ਆਉਣੀ ਚਾਹੀਦੀ ਸਾਨੂੰ, ਔਰ ਸ਼ਰਮ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ। ਅਸੀਂ ਬਾਹਰ ਕਿਸੇ ਨੂੰ ਮੂੰਹ ਹਾਣ ਜੋਗ ਨਹੀਂ ਰਹੇ, ਇੰਟਰਨੈਸ਼ਨਲ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਅਸੀਂ ਕਿਤੇ ਜਾ ਕੇ ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ ਕਦਮ ਵੀ ਲੜ ਸਕਦੇ, ਕਿਸੇ ਨੂੰ ਮੂੰਹ ਵੀ ਨਹੀਂ ਵਾ ਸਕਦੇ। ਬਿਲਕੁਲ ਬਿਲਕੁਲ, ਜੈਲ ਦੀ ਮੈਂਡੇਟ ਡਾਲਣ ਸਾਰੇ। ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ, ਔਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਮਰਾਨ ਦਾ ਸਾਥ ਦੇਵਾਂਗੇ। ਗੱਡੀ ਤੁਹਾਡੀ ਹੈਗੀ, ਅੱਗੇ ਵੀ ਵੇਖ ਲਓ ਸਰ ਜੀ ਸਾਰਾ ਕੁਝ। ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਜਨਾਬ, ਆਪ ਜ਼ਰਾ ਇੱਧਰ ਆਈਏਗਾ, ਮੈਂ ਜ਼ਰਾ ਨਾ ਆਪਕੋ ਤਮਾਮ ਚੀਜ਼ੇ ਦਿਖਾ ਰਹਾ ਹੂੰ। ਯੇ ਮਤਲਬ ਕਿ ਇਤਨਾ ਖੌਫ, ਮਤਲਬ ਕਿ ਮੈਨੇ ਤੋ ਆਜ ਤੱਕ ਨਹੀਂ ਦੇਖਾ ਜੀ। ਆਪ ਆਪ ਕਹਾਂ ਸੇ ਆਏ? ਮੈਂ ਲਾਹੌਰ ਸੇ ਆਇਆ ਹੂੰ। ਲਾਹੌਰ ਸੇ ਆਇਆ, ਯੇ ਕਿਆ ਦੇਖ ਰਹੇ ਹੋ ਆਪ ਇੱਧਰ ਪੇ? ਮੈਂ ਯੇ ਦੇਖ ਰਹਾ ਹੂੰ ਔਰ ਮੁਝੇ ਇਸ ਹਕੂਮਤ ਪੇ ਤਰਸ ਆ ਰਹਾ ਹੈ, ਗੁੱਸਾ ਨਹੀਂ ਆ ਰਹਾ। ਅੱਛਾ ਤਰਸ ਆ ਰਹਾ ਹੈ? ਤਰਸ ਆ ਰਹਾ ਹੈ ਓਏ ਪਹਿਲੇ ਬੰਦੇ, ਯਾਰ ਤਰਸ ਆ ਰਹਾ ਹੈ, ਤਰਸ ਇਸ ਲਈ ਆ ਰਹਾ ਹੈ ਯਕੀਨ ਕਰੇ ਕਿ ਯਾਰ ਯੇ ਇਤਨਾ ਜਲਸੇ ਸੇ ਡਰ ਰਹੇ ਹੈ ਯਾਰ। ਕੁਛ ਤੁਮਹਾਰਾ ਤਨਖਾਹੀ ਨਿਸ਼ਾਨ ਸ਼ੇਰ ਹੈ, ਤੁਮ ਆਪਣੇ ਆਪਕੋ ਸ਼ੇਰ ਕਹਤੇ ਹੋ, ਕੋਈ ਦਿਲ ਕੁਰਤਾ ਬੜਾ ਕਰੋ ਯਾਰ, ਕਿਆ ਹੋ ਗਿਆ ਹੈ? ਇੱਕ ਜਲਸਾ ਹੈ, ਜਲਸਾ ਕਰਕੇ ਖਾਨ ਸਾਹਿਬ ਵੀ ਨਹੀਂ ਆ ਰਹੇ, ਉਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਜੀ ਮੇਰੇ ਕਹਿਣੇ ਪਏ ਤੋ ਹਮ ਉਨਕੇ ਕਹਿਣੇ ਪੇ ਆਉਣਾ ਚਾਹਤੇ ਹੈ, ਲੋਕ ਆਉਣਾ ਚਾਹ ਰਹੇ ਹੈ ਤੋ ਹਮ ਇਨਸ਼ਾਅੱਲਾ, ਔਰ ਯੇ ਯਕੀਨ ਕਰੇ ਔਰ ਯੇ ਜੋ ਮਰਜ਼ੀ ਜਲਸਾ ਤੋ ਹੋਗਾ, ਕਿਸੇ ਵੀ ਸੂਰਤ ਹੋਗਾ। ਇੱਕ ਔਰ ਪੁਆਇੰਟ, ਬਾਜੇ ਵੀ ਆਏਗੇ, ਬਾਜੇ ਵੀ ਆਏਗੇ, ਢੋਲ ਵੀ ਆਏਗਾ, ਧਮਾਲ ਵੀ ਹੋਗੀ, ਤੋ ਬਾਅਦ ਮਸਕ ਲੰਦਰ ਵੀ ਹੋਗਾ। ਇੱਕ ਔਰ ਬਾਤ ਨੋਟ ਕਰ ਲੈ, ਯੇ ਇਹਨਾਂ ਨੇ ਯੇ ਜੋ ਕੰਟੇਨਰ ਲਗਾ ਰਹੇ ਹਨ, ਇਨਕੋ ਯੇ ਹੈ ਕਿ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਹਮਨੇ ਇਸਲਾਮਾਬਾਦ ਔਰ ਪਿੰਡੀ ਮੇ ਕੀਆ ਥਾ ਸੀਲ ਕਰਕੇ ਵਹਾਂ ਕੇ ਲੋਗੋ ਕੋ ਨਹੀਂ ਆਨੇ ਦੀਆ, ਇਸਕੇ ਬਾਵਜੂਦ ਵੀ ਲੋਕ ਖੇਤੋਂ ਸੇ ਪਹੁੰਚੇ ਔਰ ਯਹਾਂ ਤੋ ਫਿਰ ਵੀ ਰੋਡਸ ਹੈ, ਯਹਾਂ ਲੋਕ ਆਏਗੇ ਔਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮੈਂ ਲੋਗੋ ਕੋ ਕਹਿਣਾ ਚਾਹਤਾ ਹੂੰ ਆਪਕੀ ਵਿਸਾਸਤ ਸੇ ਕਿਸੀ ਕਿਸਮ ਕਾ ਕੋਈ ਡਰ ਖੌਫ ਨਾ ਦਲਨਾਏ, ਯੇ ਇਮਰਾਨ ਖਾਨ ਕੀ ਕੌਲ ਹੈ, ਆਪਕੇ ਲੀਡਰ ਕੀ ਕੌਲ ਹੈ, ਆਪ ਪਹੁੰਚੇ ਤੋੜ ਕਰ ਪਹੁੰਚੇ, ਯੇ ਆਪਕੀ ਆਖਰੀ ਉਹਨਾਂ ਨੇ ਕਹਾ ਹੈ ਔਰ ਆਪਨੇ ਪਹੁੰਚਣਾ ਹੈ ਤਾਂ ਕਿ ਬਤਾਨਾ ਹੈ ਕਿ ਖਾਂ ਕੇ ਸਾਥ ਪੂਰੀ ਕੌਮ ਪੂਰੀ ਕੌਮ